ٽنگون ٿرڪڻ لڳنديون آهن. اسٽيج تي ڳالهائڻ هر ڪنهن جي وس جي ڳالهه ناهي. سو جن به دوستن جن به دوستن اها شروعات ڪئي آهي اهي سچ پچ جس لائق آهن. مهربان سائين. جن يونيورسٽي مان ٿي ۽ واپس اچي پنهنجي ڳوٺ ۾ شعور جي لاٽ کي اجاگر ڪيو آهي. تعليم رڳو ڊگري جو نالو ناهي، تعليم جي معنيٰ آهي شعور. سو آئون انتهائي گهڻو ٿورائتو آهيان سڄي سورام جي هنن ماڻهن جو ۽ خاص ڪري هنن نوجوانن جو جن مون کي ان لائق سمجهي اسٽيج تي گهرايو. سو اوهان سڀني جي مهرباني وڏا وڙ.